بسم اللہ۔ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ عبادت کرو، بلند صلوات۔ اے بلند ہئی تاں ہک جھکی صلوات چا پڑھو۔ آؤ، بسم اللہ۔ خیر، ٹھیک ہو؟ صحت ٹھیک؟ اگر تہاݙا موڈ ہووے گھنٹہ ݙیڈھ سݨݨ والا، تے میں تھوڑی جہی اڳاں تھیندے آندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت۔ دوئیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ بآواز بلند۔ آئے کھڑے ہیں۔ جی۔ مجلساں ݙو ہن، صرف ہاݙی تیر دی نہیں۔ جی۔ بآواز بلند صلوات پڑھو جی۔ بے شک، بے شک۔ ذاکر آلے ودے رجحان کول۔ او اتھاں آسی تے میں لاساں۔ بابا، تے مہربانی کرو بھئی میں اڳے تہاکوں آکھیا بھئی تھوڑا جیہا اڳاں تھی۔ شفقت کرو جی۔ جی۔ ہاں۔ قصیدے پڑھدے۔ حلالیاں موالیاں دا سݨ لے۔ بڑا عظیم قصیدہ۔ ایں رجب وچ چاچا جی، بابا جی، توار۔ بڑیاں سخیاں نے عزتاں عطا کیتی اس قصیدے تے۔ او آکھے جی جیڑھے علی علی کریندن ہر ویلے، انہاں کول پچھو تے سہی بھئی تساں کیوں ہر ویلے علی علی، حسین حسین کریندے ہو، ہر ویلے نعرے تے تہاݙے علماء و ذاکرین تقریراں تے اڳوں تساں جھلیندے نہیں وے۔ تے ݙساؤ تے سہی ایندی وجہ کیڑھی ہے؟ میں او جواب ݙتا ہے، پڑھاں چا؟ ساراں دل ہے۔ چلو، اللہ دے ناں وے ہکے ٻولیندے وے تاں میں اچا پڑھدا۔ جو ایویں جیویں چپ کر کے ٻیٹھے، میں تلے تلے پڑھدا۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور سہارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور سہارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور سہارا کوئی ہور سہارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور سہارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور سہارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں دا سݨ لے، کوئی ہور او میݙی خاموش قوم۔ کوئی نہیں حلالیاں موالیاں۔ ثانی توں پہلے سڄا ہتھ بلند ورائے تے نعرہ حیدری۔ نہیں حلالیاں موالیاں دا سݨ لے کوئی ہور سہارا کوئی نہیں حلالیاں موالیاں دا سݨ لے کوئی ہور سہارا کوئی نہیں۔ علی بن پہلویں جہاد اساݙا گزارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں۔ سبحان اللہ۔ میں اے اپݨی جوانی تہاݙے توں وتا چھوڑ۔ جیڑھی داد ݙتی ہے نا، کیا بات۔ تہاݙی زندگی، ریاض حسین موچ والے کوں ولا اٹھݨا چاہیے۔ جیویں تساں داد ݙتی۔ تہاݙی زندگی دراز ہووے۔ آؤ بڑے عظمت والا اڳلا شعر، انہاں کے ݙساؤ تاں سہی، اے علی بادشاہ، تہاݙے اذہاناں مطابق، تہاݙے عرفاناں مطابق، بادشاہ علی کتنی منزلت دا مالک ہے؟ میں آکھیا بادشاہ دی مجلس وچ آ، میں ݙساں کیئں بھئی۔ دین وی علی ہے تے ایمان علی ہے، سݨ لے عبادتاں دی جان علی ہے۔ دین وی علی ہے تے ایمان علی ہے، سݨ لے عبادتاں دی جان علی ہے۔ رجب دی 13 نوں نبی دے ہتھ تے، ویکھ لے توں پڑھیا قرآن علی ہے۔ رجب دی 13 نوں نبی دے ہتھ تے، ویکھ لے توں پڑھیا قرآن علی ہے۔ تو جو کجھ کرݨا ہے کر لے، مگر کوئی چارہ کوئی نہیں۔ تو جو کجھ کرݨا ہے کر لے، مگر کوئی چارہ کوئی نہیں۔ تو جڳ دے نبی تے جلیل علی بن پیارا کوئی نہیں۔ حلالیاں موالیاں۔ کیا بات ہے۔ یا علی، یا علی۔ ثقلین آباد، زندگی ہووے بھائی، عرشاں دے باغ۔ یا علی، یا علی۔ آؤ بھائی، اوں آکھے ݙسا تاں سہی۔ ذاکر علی زمارے ہک ٻی ہلدا۔ او جیڑھے ممبر تے اٹھدا ہے، او انہاں دا ککھ نہیں چھوڑیندا۔ اوندے کول سوال تاں کرو، اے تیکوں ہے کیا؟ توں بغیر دشمن علی دے کہیں ممبر تے کوئی شے پڑھدا نہیں۔ اے توں انہاں دا ککھ نہ چھوڑیندا۔ ݙسا تاں سہی وجہ کیڑھی ہے؟ میں کہ میݙی ہکا وجہ ہے۔ بابا حیدر شاہ، اے توں ایں ݙیکھسیں بیٹھا تاں سارے تیرے ݙیکھسن۔ قرآن دا ناں، ہتھ شتھ چایا کر اللہ دا۔ جلے تساں ٻیل پڑھدے ہو یار، میں کیڑھی داد دے۔ تہاݙی زندگی ہووے۔ آؤ بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا، جتنے حسینی ادھر کیا بھائی۔ بسم اللہ والا توں آغاز چھݙ ݙے، تقویٰ نذر نیاز چھݙ ݙے۔ بسم اللہ والا توں آغاز چھݙ ݙے، تقویٰ نذر نیاز چھݙ ݙے۔ کعبے علی آیا اتھے حج تے نہ جا، علی چنڳا نہیں تاں نماز چھݙ ݙے۔ کعبے علی آیا اتھے حج تے نہ جا، علی چنڳا نہیں تاں نماز چھݙ ݙے۔ حشر وچ تینوں جزا دا کوئی لبھݨا کنارا کوئی نہیں۔ حشر وچ تینوں جزا دا کوئی لبھݨا کنارا کوئی نہیں۔ توں من لے علی نوں موجا وی ملݨا دوبارہ کوئی نہیں۔ حلالیاں موالیاں۔ آہا، سبحان اللہ سید۔ میں بسم اللہ کراں، بابا جی۔ کیا بات ہے۔ میں بسم اللہ کراں۔ بستی کوہری، ہیڈ کالو، چوک قریشی، قصبہ گجرات، تحصیل کوٹ ادو، ضلع کوٹ ادو، اے کوٹ ادو ہے۔ ہائے، اے سچ ہے۔ او آکھے ہر یہ مخلوق۔ تہاݙی زندگی ہووے۔ آؤ، اے جیڑھا ٹرݨ دا تھیا ہے، تے ہتھ تئیں ٻدھن۔ تے حال تک انہیں چھوڑے، مجلس وچ بھاویں بیٹھے۔ او اگر تہاݙا دل ہووے تاں اوندے کول برکت ویرا ہتھ چھڑواؤں چا، ہتھ چھڑواؤں چا۔ بڑا عظمت والا اڳلا شعر ہوا کہ ݙسا تاں سہی، تیکوں وجہ کیڑھی ہے؟ توں انہاں نال لڑدا کیوں ہے؟ میں کہ ہکا وجہ ہے، زوار باقر، میروں نہ ݙیکھیں، ہک دفعہ مجمع توں ݙیکھیں بھئی اے اڳلی سطر تے ٻولیندے کتنا ہن۔ چاچا جی بڑی عظمت والی ہوا کہ ݙسا وجہ کیڑھی ہے؟ توں ہر ویلے لڑدا کیوں ہے؟ میں کہ ہکا ڳل ہے۔ شرم نوں چھݙ ݙے، حیا نوں چھݙ ݙے، پڑھ کے او کلمہ وفا نوں چھݙ ݙے۔ شرم نوں چھݙ ݙے، حیا نوں چھݙ ݙے، پڑھ کے او کلمہ وفا نوں چھݙ ݙے۔ جیڑھا جیڑھا علی دی ولا نوں چھݙ ݙے، سمجھو او بندہ لا الہ نوں چھݙ ݙے۔ جیڑھا جیڑھا علی دی ولا نوں چھݙ جیسے کسے وی بشر دا ہے نیک ستارہ کوئی نہیں، کہ ایسے کسے وی بشر دا ہے نیک ستارہ کوئی نہیں۔ قرآن ولایت دا جس نے وی پڑھیا سپارہ کوئی نہیں، حلالیاں موالیاں۔ سبحان اللہ۔ اے اصل میݙی زیادتی نہیں وے۔ میں پنڈی گھیب دا قصیدہ شروع کر کھاں، لالے برکت ݙے۔ ہݨ اے تاں پتہ کونے بھئی سارے پنڈی گھیب والے تے نہیں ٻیٹھے۔ جی سائیں۔ اچھا۔ اے دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ دم دم علی، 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 ہر دم علی، علی۔ ولیاں دا ولی آ ڳئے، سخی ابن سخی آ ڳئے، ولیاں دا ولی آ ڳئے، سخی ابن سخی آ ڳئے۔ جشن مل کے مناؤ سارے، جو اڄ کعبے علی آ ڳئے۔ جشن مل کے مناؤ سارے، جو اڄ کعبے علی آ ڳئے۔ رب کرم کمایا ہے، اساں جشن منایا ہے، جبریل ݙسایا ہے، اڄ حیدر آیا ہے، اڄ حیدر، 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 دم دم علی، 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 ہر دم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رہ ڳئے۔ شکر اللہ پے ڳئے، ݙو پھٹائی ودے۔ تہاݙی زندگی ہووے بھائی، آؤ بڑا عظمت والا۔ 13 رجب دے حوالے نال شعر تاں نہیں بھائی۔ مولا عزیزاں دی قسم، میݙا دل ہے بھئی میں اے جیڑھا جگرا ہے، اتھاں منبر تے رکھاں چا تے اللہ کرے بھئی ہیڈ کال والے ٻول پوون۔ تے تہاکوں واسطہ رسول دا، تساں ٻول پوو۔ آؤ بڑا عظمت والا شعر، شہزادے توں بابا جی، پڑھ جو لے کے آخری ادار تک، جݙاں مرشد علی دی آمد تھئی، اوں ویلے منحوس کتھاں ہے؟ اے منحوس تے اے جھوٹے، اے کتھاں ہن؟ بابا جی اگر نہیں ٻولیندے، تاں توں ڄاݨ تے اے ڄاݨ، میں ویندا ہی۔ تہاݙی زندگی دراز، آؤ بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا، منحوس کتھاں ہن تے جھوٹے کیویں بھائی؟ منحوس دی فضا چھٹ ڳئی، ہر جھوٹے دی شان وی گھٹ ڳئی۔ منحوس دی فضا چھٹ ڳئی، ہر جھوٹے دی شان وی گھٹ ڳئی۔ آئی جݙاں پاک حیدر دی ماں، ول خانے کعبے دی کندھ پھٹ ڳئی۔ آئی جݙاں پاک حیدر دی ماں، ول خانے کعبے دی کندھ پھٹ ڳئی۔ فرمان خدا دا ہے، ممنون تہاݙا ہے، کعبے نوں وسایا ہے۔ اڄ حیدر آیا ہے، اڄ حیدر، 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 دم دم علی، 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 ہر دم۔ کیا بات ہے سائیں۔ اللہ کریسی لالا ماحول بݨسی۔ کوشش تے ہے جی۔ تیݙے ٻچڑے جیون۔ زندگی ہووی، بادشاہ تہاکوں رنگ لاوے۔ آؤ بڑا عظمت والا شعر۔ اے ڳالھ سݨو، مرشد علی دی ولادت باسعادت کہیں کہیں کول پچی ہے؟ پچی؟ اے سارے علاقے دا پچی آہدن، تہاݙے علاقے کیا آہدن؟ ایویں آہدن؟ تے وت اے سارے جو سرمے والا منہ چا کیتن۔ خیر ہے نا؟ آؤ بھائی، لالے میں آکھیا میݙے بادشاہ دی ولادت کہیں کہیں کول برداشت تھئی تے پچی۔ آؤ میݙے سجنا، میݙے مرشد دی آمد تے خوش کون تھیا تے مونجھا کون تھیا؟ کیویں بھائی؟ اڄ خوش باہو پاک عمران ہے، دشمن علی دا پریشان ہے۔ جیو، کیا بات ہے ایوب بھائی، دوار صاحب، بابا در شاہ جی، انج نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ اڄ خوش باہو پاک عمران ہے، دشمن علی دا پریشان ہے۔ جیڑھا جشن اڄ منیندا نہیں، او لعنتی نسل شیطان ہے۔ جیڑھا جشن اڄ منیندا نہیں، او لعنتی نسل شیطان ہے۔ حسنین دا بابا ہے، کعبے دا کعبہ ہے۔ حسنین دا بابا ہے، کعبے دا کعبہ ہے۔ رب شان ودھایا ہے، اڄ حیدر آیا ہے، اڄ حیدر، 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 دم دم علی، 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 ہر دم۔ کیا بات ہے بھائی، تہاݙیاں زندگیاں ہوون، بادشاہ رنگ لاوے۔ راشد عباس دے رزق اچ مالک اضافہ فرمائے۔ سارے رل کے دعا منگو بھائی، راشد دے والد تکلیف ہے، ذکر دا صدقہ مالک صحت والی زندگی عطا فرمائے۔ آؤ بڑا عظمت والا۔ بہت ہی قدر و منزلت ہے۔ دوار صاحب، میں تھکدا نا۔ میکوں آہدن بھئی تھکݨا نہیں، میں کہا تھکدا نا، جو اے نہ تھک ڳئے۔ اصل وجہ ہک ٻئی ہوندی ہے، میں اندر پڑھے، سائیں او شمس آباد چکوال، میں اتھاں منبر تے اٹھا، ہک قصیدہ پڑھے، ݙو ہی پڑھے، تے اس آکھے، یار، اے نال بندہ ٻیٹھا ہئی، اوں آکھے، ہݨ تک ذاکر ٹھڈے پڑھدے رہن، تے شکر ہے توں آئیں کوئی تکھے قصیدہ والا۔ تے انہاں میرے کول ایݙے تکھے قصیدے پڑھائے نے، ایݙے تکھے قصیدے پڑھائے نے، لالا وت میݙی حالت ہی کوئی نہیں۔ اڄ تہاݙا موڈ میکوں لڳدا۔ لالا جوڑ بولو۔ اچھا، تہاݙی زندگی ہووے۔ آؤ۔ سید زادہ۔ جی سائیں۔ اڄ بابا رولا کھڑے۔ آؤ، بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا۔ 13 رجب کوں میݙے بادشاہ دا ورود ہویا، نزول ہویا، ظہور ہویا دنیا تے۔ یار، علی بادشاہ کوں لوگ سٹیندے ودن، یا جیڑھے بندے شیعہ تھی کے علی دے فضائل اچ بابا مدد شاہ نہیں ٻولیندے۔ علی ہستی توں سوچ تیݙی اچ آ ہی نہیں سڳدا، جیڑھا نبیاں دی سوچ اچ نہیں آیا۔ دوار صاحب، علی کیکوں آہدن؟ پہلی ݙیہاڑ محمد مصطفیٰ ہتھاں تے چا کے علی مرتضیٰ دا چہرہ چم کے آہدے، تیݙے بڑے احسان ہن۔ بابا جی، ان محمد مصطفیٰ ہتھاں تے چا کے ہاں نال لا کے آہدے، تیݙے، ٻولو چا، بڑے احسان ہن۔ برکت بھائی، آؤ بڑا عظمت والا شعر۔ بہرحال جم غفیر اعلان تھیا ڳیا مکہ مدینہ اچ بھائی، کعبے اچ ہک ایسی ہستی آسی جیندا چہرہ ݙیکھݨا ثواب ہوسی۔ آؤ، لوگ بابا در شاہ جی، تیݙے ݙاݙے بادشاہ علی دا چہرہ ݙیکھݨ آئے، بھئی ونڄو ݙیکھو تاں سہی، بھئی جیڑھا کعبے اچ آیا ہے، اوندا چہرہ ݙیکھݨا ثواب جو ہے، ݙیکھو تاں سہی ہستی ہے کیجھی۔ آؤ، اے جم غفیر ہئی، محمد مصطفیٰ دوار صاحب، اے ان علی مرتضیٰ کوں چا کے جم غفیر دے سامݨے آ کے ڳل کھڑی کیتی ہے۔ خوش تھی کے آکھے نبی مصطفیٰ، لحم و کلامی ہے میرا بھرا۔ خوش تھی کے آکھے نبی مصطفیٰ، لحم و کلامی ہے میرا بھرا۔ کوئی دا دنیا تے ثانی نہیں، کعبے دے وچ آ ڳئے شیر خدا۔ کوئی دا دنیا تے ثانی نہیں، کعبے دے 5000 روپے۔ کیا بات ہے بھائی۔ اڳلا شعر۔ چھڑی وݙی حیاتی تے ٻیٹھے رہو، باقی داد نہ ݙیوائے۔ حیاتی اوہو کجھ جیڑھی انہاں لکھی ہے۔ وݙی حیاتی نہیں، بس تساں علی دے ذکر دی تعظیم کرو، ہتھ چاؤ، ٻولو۔ حیاتی اوہو تک ہے جتنے تک زندگی ہے، اتنے تک جیو۔ علی، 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 علی۔ اے سرما چایس، اے سرما چا کے، اے علی باج، بابا مداؤ سن شاڈی، اے ایں سرما چا کے، سلائی پاتیس، اے ایں، جوار باقر، اے اس رنگ نال، اے اس رنگ نال نا، اے سرما علی دی اکھ دے قریب گھن آیا، اے سڄی اکھ دے قریب، اے میں ایں پڑھدا رہنا، اے اتھاں جہلاں دے پیو دا ہتھ آیا، میں کہ اتھاں جہلاں دے پیو دا ہتھ آیا، اتھاں غازی دے پیو دا ہتھ آیا۔ ہائے۔ اتھاں جہلاں دے پیو دا ہتھ آیا، اتھاں غازی دے پیو دا ہتھ آیا، ایندا چیتا رل ڳیا، ٹردا لمے تے تے ݙیہدا۔ اے جیڑھے ایندی ڳچی ہے نا، اے کنڈ والے پاسوں ہئی چہرہ۔ چہرہ کنڈ والے پاسوں، حقیقت ہے بھائی۔ ایندا جیڑھا چہرہ ہئی کنڈ والے پاسوں۔ اے ٻاہر آیا، ٻاہر آیا تے سامݨے کھڑی عکرمہ۔ عکرمہ، ایندا پتر ہے۔ اوں آکھیا، ابو جی کی ہویا؟ اوں آکھیا، جیڑھا اڳے نہیں ہویا سی۔ واہ واہ۔ اوہو ہو ڳیا ہے۔ اوں آکھیا، ݙسا تاں سہی اڳے۔ 10 دی جاہ تے 20، تے 20 دی جاہ تے 30، تے 30 دی جاہ تے 40، تے 40 دی جاہ تے 50۔ اڄ تاں ٹپ مریندا ہاویں۔ 50 دی جاہ تے اصلوں گھنݨ سو ڳئے تے اے کی لے کے ول آئے؟ اوں آکھے، کے ݙساں؟ آکھے، ابا جی، اڄ سٹیئرنگ چینج ہے، تہاݙا ہک پاسوں ہے۔ خیر تے تہاݙی بݨا کے ہے؟ اوں آکھے، اڄ توں بعد سرما پویسو یا کوئی نہ؟ آؤ، اے مخلوق دے پاسے ݙیکھ کے آہدا ہے، ہتھ سرمے کوں ہݨ ملیساں وی نہ، ول سرمے دا نام چیساں وی نہ۔ کیا بات ہے۔ کاکا ہتھ چھوڑ ݙے جی۔ انج نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ ہتھ سرمے کوں ہݨ ملیساں وی نہ، ول سرمے دا نام چیساں وی نہ۔ جیڑھی میݙے نال تھئی ہے رضا، او ہݨ میں کہیں کوں ݙسیساں وی نہ۔ توبہ لکھ واری ہے، اوندا ہتھ ٻہوں بھاری ہے۔ توبہ لکھ واری ہے، اوندا ہتھ ٻہوں بھاری ہے۔ میکوں سبق پڑھایا ہے، اڄ حیدر آیا ہے، اڄ حیدر، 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 دم دم علی، علی۔ کیا بات ہے بھائی، زندگی ہووے، عرشاں دے بخت ہوون۔ قصیدے ٻئے پڑھوں یا تھک ڳئے ہو؟ اچھا جی۔ جی، جی، بسم اللہ، تساں شام ویلے ول سڳدے ہو۔ قصیدہ ٻیا بڑا عظیم نہیں ہے، بہت ہی قدر مند، اللہ تعالیٰ عزادار ماتمی حسینی چہرے میݙے سامݨے ٻیٹھن۔ تہاݙا دل ہووے تو بادشاہاں دے میں سوہݨے سوہݨے ست اٹھ قصیدے ٻئے پڑھوں جی۔ راشد عباس ڈاہ صاحب، ٹھیک ہے۔ تے اڄ گیم اے 10، 15 والے نہیں چلسی۔ ٹھیک ہے بھئی، میں 10 ہاں تے 10,000 ݙیساں نا۔ توں رہندے ہزار شان، میں تے نہ رہندے۔ بابا سچی ڳالھ۔ ایویں نہ۔ چلو۔ تہاݙا دل ہووے تے قصیدہ پڑھوں چا سہی۔ حق علی ہے۔ ہے نا سئیں؟ اچھا، جیڑھا آہدے نہیں، او سر ہلاوے، جیڑھا آہدے ہے، او کم از کم زبان ہلاوے۔ حق علی ہے۔ گواہی ݙیو چا۔ سارے سارے ٻولو، حق علی ہے۔ بے شک تاں آکھ سڳدے وے۔ بابا جی، میں کہیا حق علی ہے۔ لالے سݨدے ٻیٹھے ہو تساں سئیں؟ چلو برکت بھائی، آؤ بڑی عظمت علی، اڳلی سطر۔ حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے۔ چلو، چلو، بسم اللہ کرائیں جی، نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے۔ مائی بلوچݨی دا پتر ہاں۔ جتنے وی سارے نہ ٻولیسو، میں ہکو لفظ پڑھدا رہساں۔ آ بھئی حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے۔ ٻولو چا، ٻولو چا چاچا۔ چلو بسم اللہ کرا، حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے۔ یا علی، یا علی، حق علی۔ یا علی، یا علی۔ تیری زندگی ہووے، میں بسم اللہ کراں، حق۔ کیا بات ہے بھائی، حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے۔ چلو بسم اللہ کراں، زوار صاحب دے آوݨ توں پہلے پہلے ہک دفعہ ولا آکھو چا، حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے۔ ہݨ آئے نے ڈرائیور۔ یا علی، یا علی۔ زندگی ہووے، میں بسم اللہ کراں، حق علی ہے۔ حق دے نال علی مولا ہے، حق علی ہے، حق دے نال علی مولا۔ رب دے حکم تے اڄ میں ڳالھ کریندا ہاں، میں سردار علی دی شان سݨیندا ہاں، حق علی ہے۔ ٻولو یار۔ علی ٹی وی۔ انج نہیں، انج نہیں، سارے پنڈال ݙوہیں ہتھ بلند کر کے، او کنجوسا، ہتھ چاؤ چا۔ انج نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے، حیدری، حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے۔ واہ میݙا مولا، کیا بات ہے۔ جی۔ او لالا قسم۔ میں بسم اللہ کراں، زندگی ہووے سا۔ کیا بات ہے بھائی، میں کیا حق علی ہے، پنڈی کی ہے وچوں۔ لالے برکت ݙتا 2000۔ لالا 1000 تہاݙا ہے، 1000 میں یتیم۔ ہݨ تاں ٻولو تاں یار، قرآن دا ناں۔ تہاݙی زندگی ہووے، جی چاچا۔ اے ولا میں کوں اشارہ کیتا بھئی ہک تیݙے ہک انہاں دے، ولا راہ اچ بھڑدے میں۔ ولا گر ڳئے۔ اے چاچے کلو ݙوہیں۔ تہاݙی زندگی ہووے، حق علی ہے، حق دے نال علی۔ حق علی ہے، حق دے نال علی مولا۔ حق علی ہے، حق دے نال علی مولا۔ جیندے در دی کل کائنات سوالی ہے۔ جیندے در دی کل کائنات سوالی ہے۔ او حسنین دا بابا نجف دا والی ہے۔ حق علی ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ تہاݙی زندگی ہووے، انج نہیں، ݙوہیں ہتھ بلند، حیدری، حق علی ہے۔ حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا۔ نام علی دا چاواں تاں ٹھر ویندے، نام علی دا چاواں تاں ٹھر ویندے۔ دشمن پیر علی دا پل وچ سڑ ویندے۔ حق۔ کیا بات ہے۔ اچھا، میں تہاݙے کول پچھدا، زوار کول نہ پچھدا، تہاݙے کول پڑھدا، محسن رضا سئیں پڑھ ڳئے۔ وت حالت ہے، میکوں داد نہیں ݙیوݨا۔ بھئی، جیڑھی ڳالھ ہووے، بھراواں کوں منہ تے کڈھ ݙتی۔ آ مطلب جے غلط آکھاں۔ علی، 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 علی۔ جیلے ہے کونا، تے ساݙی داد کیوں لکائی بیٹھے؟ ہاں۔ کیا بات ہے بھائی؟ تہاݙی زندگی دے نال کوئی بم دھماکے، علی علی کرݨ والا کوں مار ݙیو۔ انہاں دا منصوبہ ہے کہ پوری دنیا چ علی علی نہ تھیوے۔ پوری دنیا چ، محمد شاہ جی، پوری دنیا چ اے کمینے آہدن جو علی علی، برکت بھائی، نہ تھیوے۔ انہاں دا منصوبہ ہے جو اے بم دھماکے، بمباری دھماکے، اے فائرنگ نال شیعہ کوں مار ݙیو، علی علی نہ تھیوے۔ آؤ ماتم حسین، جتنے حسینی عزادار تشریف فرما ہو، آؤ شبیر دے پتراں دے ذاکر، تہاݙے قدماں تے ہتھ رکھ کے تہاݙی زبان بݨ کے اس الو دے پٹھے کوں جواب ݙیݨا چاہنا۔ ختم تیݙے منصوبے منکر تھیندے ہن، ختم تیݙے منصوبے منکر تھیندے ہن، نام علی دا چاوݨ والے جیندے ہن۔ کیا بات ہے یار۔ اے نہیں ہجو، حیدر، حیدر۔ اچھا، اچھا، ہتھ بلند کر کے، حیدری حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا۔ ورد علی دا مومن کا عبادت ہے، ورد علی دا مومن کا عبادت ہے۔ جیڑھا پیر علی توں سڑدا لعنت ہے۔ کیا بات ہے۔ واہ واہ۔ انشاءاللہ 10 ماہ رمضان۔ کیا لیا؟ انشاءاللہ 4 مارچ ٹینکی موڑ، قصبہ گجرات۔ انشاءاللہ 10 رمضان دے اساں خود بانی ہیں بھائی دوار صاحب کول۔ شعر پڑھوں چا سئیں۔ او میݙے مولا دے ببر شیرو، شعر پڑھوں چا۔ سارے دل سئیں۔ اچھا، حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا۔ جیڑھا منکر پاک علی مولا دا ہے، جیڑھا منکر پاک علی مولا دا ہے، اوندی کوئی غلطی نہیں، کم اوندی ماں دا ہے۔ حق علی ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے یار۔ حق حیدر، حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا، حق علی ہے، حق دے نال علی مولا۔ ڳالھ رضا اے حق ہے، حجت تمام ہے۔ ڳالھ رضا اے حق ہے، حجت تمام ہے۔ دشمن پیر علی دا خاص حرام ہے۔ کیا بات ہے یار، سبحان اللہ۔ ایک قصیدہ ساݙا ہے، پہلے پہلے ادوار صاحب اساں پڑھے، تے ہݨ تے مولا دے ملک دے ذاکر، ایہو فیس بک نہ ہووے ہا۔ او چا لکھدن تے ٻک ویندن، پچھدے ہی نہیں۔ تہاݙا دل ہووے تاں اساں اپݨا قصیدہ سݨی تے کئی دفعہ ٻیٹھے جو ہر کہیں پڑھے۔ پڑھوں چا؟ علماں دے تلے۔ اے عباس علم، اے تکڑے عباس دے نوکر، اے کھڑن غازی دے علم تلے ݙیوے تے منتاں منݨ والے لوگ۔ اور انہاں دے درمیان وچ کھڑ کے عباس علمدار دا قصیدہ پڑھاں تے بندے چپ کر کے ٻیٹھے رہون۔ حال ہے میں پنج ست قصیدے ٻئے پڑھنے نے بابا۔ ٹھیک ہے، اللہ کریسی۔ او میکوں ہک بھرا آکھے ہوا کہ یار جݙے ہی آندا ہے تے ایویں لڳا ویندا رہندا ہے، تے توں قصیدے پڑھدا اچ۔ چلو، اوندی خواہش ہی پوری تھی ڳئی۔ تے میں کہ لالا توں میکوں لڳدا اپݨا دشمن ٻیٹھا ہے۔ جیڑھا توں لمبا کرائی کھڑا ہے۔ بھئی قصیدے تھوڑے، بندہ یار زور لیندے تاں تہاݙے واسطے لیندے۔ میں اتوں منجھ گھن ونڄݨی اللہ واسطے۔ تاں گھر ہی ہے نا یار۔ تے او ملے ہی کش نہیں، تے ݙو ارمان دا دوار نہ ہووے۔ تے تساں ہی نہ ٻولو تے وت۔ تھوڑی جہی شفقت فرماؤ بھئی، اساں تہاݙے واسطے کھڑے پڑھدے ہیں۔ اے غازی دا واسطہ ہے، میݙے ݙوہیں ہتھ تیݙے پیراں تے، ہتھ چھوڑ۔ میں 15 دفعہ تیکوں آکھی کھڑا، 16ویں دفعہ میں کول لڳا ہا، بھئی لالا توں چپ دا سلطان ہے، بڑی ویسی۔ علماں دے تلے غازی دے ݙیوے ٻلے۔ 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 غازی مولا لڄپال ہر دم ساݙے نال۔ غازی مولا لڄپال ہر دم ساݙے نال۔ رہسوں کیویں کلے علماں دے تلے۔ سبحان اللہ۔ کیا بات ہے، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ آؤ بڑا عظمت آلا اڳلا شعر۔ تہاکوں رنگ ہوون یار، جیڑھے ساکوں دعائیں نہیں وے کریندے، مالک تہاکوں رنگ لاوے۔ عزت ہووے۔ الہی آمین۔ اساں او غریب ہیں، ساکوں تاں بعد وچ۔ اوئے اساں 15 شعبان کوں ہر وار ونڄݨا ہے۔ تے چاچا توں حالے تلی دی ٹیک لڳا پیا۔ ساݙی زندگی ہووے تھکا میرا۔ بیٹھا رہ، تیری زندگی ہووے۔ آؤ بڑا عظمت آلا شعر پڑھنا چاہنا۔ منگیاں دعاواں جو رل کے بھیݨ بھراواں، منگیاں دعاواں جو رل کے بھیݨ بھراواں، غازی تیرے نام تے، غازی تیرے نام تے، مکیاں پاک وفاواں، منگیاں دعاواں۔ کیا بات ہے یار، کیا بات ہے یار، کیا بات ہے۔ اللہ تہاݙی زندگی دراز کرے، پاک سائیں دا صدقہ، عزاداراں دے ویڑھے وسدے رہون، آباد و شاد رہو۔ ملت والی صلوات پڑھو چاہیے۔ اے یار صلوات تاں سوہݨی پڑھو۔ ایک بزرگاں دا شعر، تھوڑا جیہا ذکر مصائب، میݙی حاضری تھی ڳئی، کیونکہ اڳاں ݙو حاضریاں ونڄ ݙیوݨیاں، ہر کہیں نال وعدہ وفا ہو ونڄے۔ بزرگاں دا شعر پڑھو چا بابا، ساراں دے لے، اس دا وی حکم ہے، حکم دی تعمیل نہ تھئی تاں پتہ وی بندے تے ول۔ او آکھا سے تے نخرے کر ڳیا ہے۔ نہیں، نہیں، اے چیز ساݙے چ کوئی نہیں۔ نخرا مخرا والے اساں بابا ہے کونا، فقیر دے پتر ہیں تے فقیر ہیں۔ واہ واہ۔ ملنگ مزاج انسان ہووے نا، خالق وݙی عزت ݙیندے۔ سچی ڳالھ۔ یا علی، یا علی۔ وݙا ٹائم تے نعرہ مرائی، زندگی ہووی، عرشاں دے بخت ہووی، نجف دا والی تیکوں رنگ لاوے۔ دل ہووے تے قصیدہ پڑھوں چا بابا۔ ساراں دل ہے، ساراں دل ہے۔ اے نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں۔ کیا بات ہے۔ نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تکیا نظر نظارے پنج باراں دے۔ زمین و آسماں قائم، زمین و آسماں قائم، زمین و آسماں قائم، سہارے پنج باراں دے۔ سبحان اللہ۔ کیا بات ہے بھائی، تہاݙی زندگی ہووے۔ اے یار میں کل کرے۔ آؤ بڑا عظمت والا شعر۔ میں کہنے بغیر پڑھائے بھائی، تلے۔ تلے کرو۔ آؤ بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا۔ علی امیر المومنین بادشاہ، تیرا میرا مرشد، اللہ دے اس بھری دنیا چ کتنے اختیارات رکھدا ہے؟ اے پنج بارہ 14 کتنے اختیارات کیے بھائی؟ اے کنکر در بݨا ݙیندن تے عاصی حر بݨا ݙیندن، اے کنکر در بݨا ݙیندن۔ تقدیراں بدل ݙیندن، اے تقدیراں اشارے پنج ٻارہاں۔ سید آہدے میں ول نہ آساں شہر تہاݙے۔ ہائے، میں صدقے تھیواں چاچا، دھیاں دے پردے ہونے۔ سوہݨی ڳل کیتس۔ محمد حسین شاہ جی، بزرگ مداح وے میرے مولا دے۔ تہاݙے ݙاݙے غریب، بھائی باقر حسین بڑی اوکھی ڳل کیتی۔ جیڑھے ویلے ولید کمینے دے دربار چوں ولے، ٹردا ٹردا نانے رسول دے روضے تے آئے۔ ایں کنڈی اچ ہتھ پاتس، مدینے دی آرام کردہ دنیا دے پاسے ݙیکھ کے آہدے، میں ول نہ آساں شہر تہاݙے۔ تے جے آہدے ہو قسم چواؤ، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، او لکھویندے ہیں۔ صدقے تھیواں، صدقے تھیواں، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ بزرگ پڑھدے ہیں۔ او میکوں سمجھ پڄاوݨ قبر نبی دا، احسان غریب، غریب دلا۔ کیڑھا احسان؟ سید آہدے میݙی بھیݨ شریف کوں ٹرݨ ݙیو ہک لحظہ ٻاہر۔ صدقے، صدقے ٻچڑاں دے۔ سید آہدے میں ول نہ آساں شہر تہاݙے، تے جے آہدے ہو قسم چواؤ، او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ چاچا ہے کر چھڑایا۔ جی نوکرا۔ او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، او لکھویندے ہیں۔ اچھا، بند ہو جی۔ اچھا، اچھا۔ او میں ول نہ آساں شہر تہاݙے، جے آہدے ہو قسم، قسم چواؤ۔ شالا کوئی غریب وطن تے نہ ٹرے۔ او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ سید آہدے میں ول نہ آساں شہر تہاݙے، تے جے آہدے ہو قسم چواؤ، او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ ہک دفعہ ہتھ چا کے، 28 رجب دا واسطہ ای، ہک دفعہ ہتھ چا کے سر دا پرسہ ݙے چھوڑو۔ ہائے، میں صدقے تھیواں، میݙا بھرا ٻیٹھا تے جو مدینے دا مالک کھڑا تے میں ول نہ آساں شہر تہاݙے، تے جے آہدے ہو قسم چواؤ، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ میں صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ اچھا، اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ سارے رل کے ہائے کر چھوڑو بھائی۔ او میکوں سمجھ ٹرݨ ݙیوو اے ڳلاں۔ صدقے، صدقے۔ او میݙی بھیݨ شریف کوں، او میݙی بھیݨ شریف کوں ٹرݨ ݙیوو اے ڳلاں بھیݨ۔ الحمدللہ۔ سوہݨی آہہ کیتی ہئی، سوہݨے رنے ہو۔ ہائے، میں صدقے تھیواں، تیݙی زندگی ہووے، تیݙا مولا تڑپ کے ایویں زوار ٻیٹھا آہدے، جیڑھا مدینے دا وارث ہوئی، او مدینے دے لوکاں دو ݙیکھ کے آہدے، میں ول نہ آساں شہر تہاݙے، تے جے یاد آؤ قسم چواؤ، او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے ہیں۔ میں صدقے تھیواں۔ میکوں سمجھ مجاور قبر نبی دا احسان غریب، غریب۔ صدقے تھیواں۔ او میݙی بھیݨ شریف کوں ٹرݨ ݙیوو اے ڳلاں بھیݨ۔ صدقے تھیواں۔ کاروائی، اللہ گواہ ہے۔ زوار صاحب ٹردا ٹردا۔ جی بابا۔ ہائے ہائے۔ میں صدقے تھیواں، بزرگ سید ہے، نوکر ہیں بابا۔ انہاں ہک ڳل کیتی، دل تے ٹھیس پہنچی کھڑی ہے۔ توں ہائے نہ کریں تے تیری قسمت دی ڳل ہے یار۔ انہاں کہ پرندے جانور ہن، جانور۔ اگر اوہی روزی روٹی واسطے اگر صبح نال ونڄن نا، کݙاہیں دور، تے اوہی شام ویلے گھر ول آون۔ میں صدقے تھیواں، اللہ گواہ ہے، نکیاں نکیاں دھیاں نال لا کے، بھیݨاں نال لا کے، پتر علی اصغر دیاں چا کے، اللہ گواہ ہے، رسول دے روضے تے آ کے آہدا کھڑے، میں ول نہ آساں شہر تہاݙے، تے جے یاد آؤ قسم چواؤ، او اساں بھیݨ بھرا لکھ ݙیندے ہیں، لکھویندے۔ جوانی مبارک، جوانی مبارک۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ او میکوں سمجھ مجاور قبر نبی دا احسان غریب۔ صدقے تھیواں۔ او میݙی بھیݨ شریف کوں ٹرݨ ݙیوو اے ڳلاں بھیݨ۔ میں صدقے تھیواں۔ میں صدقے تھیواں۔ تہاݙی زندگی دراز ہووے بھائی۔ جیڑھے ماتمی ہائے کر کے روندے پئے ہو، مولا دے منبر دی قسم، اے شہر ہے، اے قصبہ ہے، اے وستی ہے۔ تہاݙے باقر حسین میݙا بیال ہووے یا تہاݙا چوک قریشی یا سیدزادہ، تہاݙے کول کوئی مومن، کوئی سنی، کوئی شیعہ اگر علاقہ، وسبہ، وسیب، وستی چھوڑ کے ویندا پیا ہووے، محمد شاہ جی، مولا دی عزت دی قسم ہے، اتھوں دے سارے لوگ اوندے کول آسن، کول آ کے آکھسن دیگر ویلے وطن نہ چھوڑ، اگر کوئی مسئلہ ہی تے ساکوں ݙسا۔ مولا دی عزت دی قسم ہے، ایوب بھرا مٹیاں تے ٻہہ کے، اے پردے نال نال رلا کے، اڄ ماتمی روندے کیوں ودن؟ مولا دی عزت دی قسم ہے، جیندا اپݨا شہر ہے، اتھاں کہیں نہیں آکھا، حسین ٹک پو، تیݙے نال معصوم ہے۔ تیݙے نال علی ہے، تیݙے نال بے اولاد ہے، تیݙے نال چھیاں بچڑاں دی امڑی ہے۔ کہیں نہیں آکھا۔ جتنے حسینی عزادار ویݨ کر کے روندے پئے، ٹردا ٹردا اکبر دا غریب بابا جیڑھے ویلے اپݨی حویلی اچ آیا، اللہ گواہ ہے، اے ان شبیر حویلی دے دروازے تے آیا۔ جیڑھے ویلے حسین حویلی دے دروازے تے آئے نا، تے جیڑھی بھیݨ دربار بھیڄی کھڑی ہئی، او بھیݨ حالے چوبا نپ کے روندی کھڑی ہئی۔ میں صدقے تھیواں۔ ہائے۔ میں صدقے ݙیواں، میݙا بھرا ٻیٹھا تے جو بھرا دے چہرے دی عاشق بھیݨ ہئی۔ او بھیݨ آلے دروازے تے روندی کھڑی ہئی، شبیر کے بݨیا ای؟ ڳیا جو آویں دربار۔ اکبر دا بابا بھیݨ دے سامݨے مٹی تے ٻہہ کے آہدا ہے، رب ڄاݨے جیڑھی شے میں ݙیکھ آیا، شالا توں نہ ݙیکھیں۔ عالیہ آہدی ہے، کیڑھی شے ݙیکھ آئیں؟ ماتم کر کے آہدے، تیݙی عزت دی قسم ہے، میں ݙیکھ آیا، تیݙا برقع نہیں بچدا۔ ہائے، ہائے، تیکوں سمجھ نہیں آئی یار۔ میں ݙیکھ آیا، تیݙا برقع نہیں بچدا، تیݙا اکبر ہی نہیں بچدا، تیݙا قاسم عباس نہیں بچدا۔ اتنے ماتمی عزادارو، اللہ گواہ ہے، مسافراں آلی فہرست۔ عباس کاغذ قلم دوات گھن آ۔ عباس کاغذ قلم دوات گھن آیا۔ اے میں ان پڑھدا ہونا، شبیر ٻہہ ڳیا اس کرسی تے، عالیہ ٻہہ ڳئی اس کرسی تے۔ کوئی اتنا وفادار ہئی نا، ݙوہاں بھیݨ بھراواں دے درمیان مٹی تے ٻہہ ڳیا ام البنین دا چن۔ میں صدقے تھیواں، ݙوہاں بھیݨ بھراواں دے درمیان وچ مٹی تے ٻہہ ڳیا ام البنین۔ زندگی ہوونے بھائی، زندگی ہوونے بھائی۔ ݙوہاں بھیݨ بھراواں دے درمیان بابا داؤد حسین شاہ جی مٹی تے ٻہہ ڳیا ام البنین دا چن۔ آہدے مولا لکھاؤ۔ شبیر آہدے بھیݨ نال صلاح کرݨ ݙے، زوار باقر حسین کیڑھا بندہ جیڑھا ہائے نہ کریسی، اینوں بھیݨ بھرا صلاح ٻیٹھے کرنے ہن۔ یا او جیڑھا کاغذ چائی ٻیٹھا ہئی نا، عباس اتوں سطر لکھیے، نصر من اللہ فتحا، ٻولو چا، سارے، سارے ٻولو چا، فتحا قریب۔ بھیݨ بھرا ڳالھیں کریندے کریندے یا اچانک عالیہ دی دید پئی ہے تے علی دی دھی توں کرسی چھٹ ڳئی۔ شبیر آہدے عالیہ وطن تے کیوں پئی روندیں؟ ماتم کر کے آہدے شبیر میݙو نہ ݙیکھ، ان تے ݙیکھ نا عباس کے لکھی ٻیٹھے۔ اللہ گواہ ہے، جیلے شبیر ݙٹھے تے نصر من اللہ تے دید پئیس، غازی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، جوانی ماݨے نصر من اللہ او لکھدے ہن جنہاں نال صرف پتر پئے ویندے ہوون۔ آہدے میݙو ݙیکھ نا، میݙے نال بھیݨاں پئیاں ویندیاں ہن، میݙے نال دھیاں۔ صدقے تھیواں، صدقے تھیواں، اللہ گواہ ہے۔ مولا کے لکھاں؟ نصر من اللہ کٹ، لکھ انا للہ۔ اے و انا الیہ راجعون۔ جیڑھا جیڑھا ماتمی حسینی عزادار ویݨ کر کے روندا پئے۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، میں تسلی نال کھڑا ہی اس واسطے ہاں۔ میں بالکل اتنا مطمئن ذاکر ہاں۔ کل شام تک ذاکر نہ آون، میں تیاری مک ونڄے تاں میں ذاکری وی چھوڑ ݙیساں۔ جو سخیاں دی عطا ایݙی ہے، جتنے ماتمی عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ممبر شبیر دی قسم ہے۔ آہدے مولا لکھاؤ، لکھ انا للہ و انا الیہ راجعون۔ عباس لکھیا۔ شبیر تڑپ کے آہدے، برداشت کریں تاں پہلا ناں ݙساں۔ ہائے۔ ہائے، ہائے صدقے تھیواں۔ دوار دی ہک ہک اکھ ہے تے کئی کئی سیڑھن۔ آہدے ایہو جئے لفظ بھیݨیں سݨ کے مر ویندین۔ میں صدقے تھیواں۔ اے انہاں بھیݨیں دے بھرا جیندے رہون۔ جتنے حسینی عزادار ہو، مولا دی عزت دی قسم ہے۔ اللہ گواہ ہے۔ عباس پہلا ناں ݙساں، برداشت کرے تاں ݙسو مولا۔ اللہ گواہ ہے۔ تڑپ کے رو رو کے تے لکھ عالیہ بنت علی اسیرۂ شام۔ محمد عائشہ دی مولا دی قسم ہے، اسیرۂ شام دا مختار بھرا نام ہے۔ اللہ گواہ ہے، کاغذ قلم دوات ہتھوں ڈھہ ڳئی ہے۔ تڑپ کے شبیر دے قدماں تے سر مار کے آہدے مولا انصاف تاں کر، میݙے جیندے تے علی دی دھی شام۔ ہائے، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میݙے جیندے علی دیاں دھیاں شام۔ عباس جݙاں انہاں شام ونڄݨے ٹائم ہے نہیں ہووݨا۔ جتنے ماتمی عزادار، ݙوجھا ناں لکھ بے اولاد بنت علی اسیرہ۔ تریجھا ناں لکھ مدفونہ لاہور بنت علی اسیرہ شام۔ تھوڑے بنداں ڳل سمجھیے۔ شبیر آہدے لکھ مدفونہ لاہور بنت علی اسیرہ شام۔ میکوں مولا دی عزت دی قسم ہے۔ اے ہئی کاغذ، اے اتھاں ہئی عالیہ دا ناں، اتھاں ہئی بے اولاد دا ناں، تلے لکھے سکی بھیݨ دا ناں۔ جیں ویلے شبیر آکھے لکھ مدفونہ لاہور بنت علی اسیرہ شام، اتلے ݙو ناماں تے ہتھ ݙے کے منت کر کے آہدے، تیݙی اگر اجازت ہووے تاں اتلے ݙو ناں مٹا چھوڑو، شام ڄاݨے تے میݙی بھیݨ ڄاݨے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ اللہ گواہ ہے، تڑپ کے، دوار باقر حسین تڑپ کے تیݙا آقا عباس شبیر دے قدماں تے ہتھ رکھ کے تے مولا ناں جو لکھائی ݙسا تاں سہی، کݙاہیں ویڑھے اچ کلھی ٹری ہے؟ ہائے، کݙاہیں ویڑھے اچ کلھی ٹری ہے؟ زندگی ہوونے لالا، زندگی ہوونے۔ کݙاہیں ویڑھے اچ کلھی ٹری ہے؟ عباس نہیں جو ٹری، اگر عالیہ نہیں ویندی، میݙا مقصد پورا۔ میݙا مقصد پورا، ہائے کرو چا، میݙا مقصد پورا نہیں تھیندا۔ میں اے انہاں گناہگار اکھیں نال ݙیہدا کھڑاں۔ اے جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے بزرگ ٻیٹھن نا، مولا گواہ ہے، ہائے نہیں کر سڳدے، لیکن انہاں دے اکھیں وسدیاں پئین۔ اکھیں انہاں دے وسدیاں پئین جو او اجڑن پئے سݨدن شبیر دا۔ اے قرآن، میݙے بعد منبر تے بزرگ ذاکر ٻیٹھے، انہاں کول قسم چواؤ چا، اے میں قرآن چائی کھڑاں، اتوں وݙی قسم تیݙے میݙے مذہب وچ چاچا کوئی نہیں۔ حالے کوئی بندہ ہائے نہ کرے تاں اوندی قسمت ہے۔ غازی دی عزت دی قسم ہے، عباس دے کٹے بازواں دی قسم ہے۔ زوار صاحب، علی دی دھی پئی آہدی ہے، جیڑھا بندہ، جیڑھا مومن ہے، جیڑھا میݙے حسین دے منݨ والا ہے، بی بی تڑپ کے آہدی ہے، جیڑھا بندہ ساݙی 28 رجب کوں نہیں روندا، میݙے اکبر دی برسی کوں نہ رووے تاں میں عالیہ کوں ارمان کوئی نہیں۔ سوال کیتا ڳیا، 28 رجب تیرا ایݙا وݙا نقصان ہے؟ ماتم کر کے آہدے، نہ آوے ہا 28 رجب، نہ ٹراں وطن توں، نہ اکبر کوں سانگ لڳے ہا، نہ قاسم دے ٹکڑے تھیون ہا، نہ عباس دے بازو کٹیون ہا، نہ شبیر دے ڳل تے 13 ضرباں چلن ہا۔ تے تڑپ کے آہدی ہے، نہ دیگر ویلے بھراواں دے قاتلاں دے ہتھیں میݙی چادر۔ کائنات دا علی دی دھی دا وݙا نقصان ہے 28 رجب۔ کائنات دا وݙا نقصان۔ ماتمیاں، مولا دی عزت دی قسم ہے، فہرست بݨدی رہی، اکبر دی بھیݨ ݙیہدی رہی۔ اتھاں ٻیٹھین بھیݨاں، اتھاں ٻیٹھین بھرا۔ میں منت کریساں اوں بھیݨ دی، جیڑھی بھیݨ بھراواں والی بھیݨ ہووے۔ میں منت کریساں اس بھرا دی، جیڑھا بھرا بھیݨاں والا بھرا ہووے۔ مولا دی عزت دی قسم ہے، بھیݨ اتھوں چوک قریشی دی ہووے، بھرا کراچی رہندا ہووے، تے بھرا دی شادی ہووے۔ مولا دی قسم ہے، 3 مہینے پہلے فون کر کے آکھسی، ول آ، 3، 4 مہینے بعد تے تیری شادی ہے، میں تیری شادی دی آس رکھی ودی ہے۔ تے مولا دی عزت دی قسم ہے، باوجہ مجبوری اگر اوندی فیملی کوں کراچی ونڄݨا پئے ڳئے تے بھرا دی شادی اتھائیں ہووے تے او بھیݨ کوں اتھائیں کھڑا ونڄن، میکوں مولا دی عزت، ٻیا تاں میں ضمانت نہیں چاہندا، غازی دے علم دی قسم ہے، اگر شیعہ گھر دی ٻچی ہوئی تاں رو رو کے مر ویسی۔ رو رو کے مر ویسی، اپݨے غم کوں بھل ویسی، وت اکبر دی بھیݨ دے وچھوڑے کوں یاد کر کے روسی۔ اپݨے غم کوں بھل ویسی جو میݙے بھرا دی کراچی شادی تے میں چوک قریشی۔ اے غم کوں زوار صاحب بھل ویسی۔ وت اوں سائݨ کوں روسی، جیڑھی پیراں دے نشاناں تے منہ رکھ کے ݙاہویں دی پیشی تک ویݨ کریندی رہی، اکبرا ول آ، بھیݨ مرݨ والی۔ ماتمیو، مولا دی عزت دی قسم ہے۔ شبیر بھیݨاں دے ناں لکھویندا رہے، اکبر دی بھیݨ ݙیہدی رہی۔ ولا حرماں دے ناں لکھویندا رہے، وت ماواں دے نال ونڄ کھڑی، ناں نہیں آیا۔ زوار صاحب، بھیݨاں دے نال ناں نہیں آیا، ماواں دے نال ناں زوار مختار نہیں آیا۔ وت مولا دی عزت دی قسم ہے، وت اکبر دے بھیݨاں دے ناں لکھیندے رہے، ݙو دا ناں لکھا، تریجھی دا ناں۔ ہائے کرو چا یار، ادب دی دھرتی ہے۔ ہݨ میں لازمی سخت پڑھاں تے توں ہائے کریسیں۔ ادب دی دھرتی ہے، کم از کم ادب تے تاں ہائے کر۔ وکیل بھرا لڳے ہو، منبر تے لڳے ہو، زندگی دراز ہووے، سرشاں دے بخت ہوون۔ پاک سائݨ دا مداح ہے تے پچھاں نہ کھڑا رہوے۔ ماتمی حسینی عزادارو، مولا دی عزت دی قسم ہے، میں کہ اکبر دے ماواں دے ناں لکھیندے رہے، اکبر دی بھیݨ ݙیہدی رہی۔ اکبر دے پھوپھیاں دے ناں لکھیندے رہے، اکبر دی بھیݨ ݙیہدی رہی۔ اکبر دے ݙو بھیݨیں دے ناں لکھے، اکبر دی اے بھیݨ ݙیہدی رہی۔ ہائے کریں تاں لفظ آہداں، مولا دی عزت دی قسم ہے۔ اگر ہائے کریں تاں لفظ آکھاں چا، میرو ݙیکھے بھائی، مولا دا ذاکر آ ڳئے منبر تے، مولا دی عزت دی قسم ہے۔ اے ماواں دے ناں لکھیندے رہے، چپ کر کے ݙیہدی رہی، ناں نہیں آیا۔ بھیݨاں دے ناں لکھیندے رہے، چپ کر کے ݙیہدی رہی، ناں نہیں آیا۔ ہائے کریں تاں چوک قریشی والا لفظ آکھاں چا، اکبر دیاں کنیزاں دے ناں شروع تھئے نا، تے پہلی پہلی کنیز دا ناں آیا ہے فضہ دا۔ مولا دی عزت دی قسم ہے، فضہ دے نال سڄے پاسوں ونڄ کھڑی ہے۔ فضہ آہدی ہے، توں تاں شبیر دی دھی ہے، توں نوکرانیاں اچ کیوں آ کھڑی؟ ماتم کر کے آہدی ہے، متاں اکبر دیاں نوکرانیاں اچ میݙا ناں لکھویندا۔ متاں اکبر دیاں نوکرانیاں اچ میݙا ناں لکھویندا ہووے، مولا دی عزت دی قسم۔ مولا دی عزت دی قسم ہے، ناں نہیں آیا۔ اے جیویں سفری سامان اکبر دی شادی دا چائی ودی ہئی، ایویں ہاں نال لا کے تاریخ ݙسیندی ہے، اوندے دروازے تے ونڄ کھڑی ہے، جیندے پتر کوں چا کے کھڑیندی ہئی۔ امرؤ القیس دی دھی دے دروازے تے ونڄ کھڑی، آہدی، اماں، شالا کوئی یتیم نہ ہووے۔ ہائے کرو چا یار، 29 رجب ہے، اڄ تاں ہائے کرو چا۔ میں صدقے تھیواں اماں، ہر کوئی ویندا پیا ہے، اللہ کرے شالا کوئی یتیم نہ ہووے۔ مترے ماتمی عزادارو، شبیر دھی دی آواز سݨیے۔ اللہ گواہ فقیر بھرا تیݙا آقا ان جیڑھے ویلے ویہڑے دے درمیان اچ آیا، اکبر دی بھیݨ قریب آئی، قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا نال کیوں نہیں ݙیندا؟ اللہ گواہ شبیر آہدے، توں میݙی ماں دیاں شکلاں والی۔ شبیر دا دل نہیں آہدا جو میݙی ماں ݙوجھی دفعہ کہیں دے دربار ونڄے۔ اللہ گواہ ماتمی عزادارو، تڑپی اے میری سائݨ۔ شبیر آہدے، میرا بیٹا، پہاڑاں دے سفر ہن، بازاراں دے سفر ہن، صحراواں دے سفر ہن۔ تڑپی اکبر دی بھیݨ ایوب بھرا، تڑپی اے تے پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدی اے، توڑے اوکھے پندھ صحراواں دے، تے تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی۔ ہائے کر چھوڑ۔ میں صدقے تھیواں۔ او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل۔ جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی۔ میں صدقے تھیواں، جوانی ماݨے۔ جی سید نوکر، او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل۔ بی بی دے وچھوڑے توں ہائے کر چھوڑ۔ او میاں ویر اکبر دی بنری کوں کوئی تحفے پیش کر یا حسین۔ بی بی آہدی ہے، مرض منی تھی ختم ویسی جݙاں ویر کوں صحرا۔ صدقے، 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 صدقے۔ او مرض منی، او مرض منی تھی ختم ویسی جݙاں ویر کوں صحرا۔ چوک قریشی لوگ، اکبر دا حلقے دا ماتمی، ہک دفعہ ہتھ کھڑا کرے۔ جتنے جوان بزرگ ٻیٹھے ہو، ہک دفعہ تکلیف کرائے، ہتھ کھڑا کرائے۔ جیڑھیاں عالیہ دیاں ماتمدار ٻیٹھیاں ہو، تہاݙے تے واجب ہے۔ جیڑھے اکبر دے ماتمی ہو، تہاݙے تے واجب ہے۔ سر دا پرسہ نہیں ہوئے۔ باقر بھرا، اللہ گواہ ہے، پیو دے قدماں تے ڈھڑی ہے۔ اچی رنی ہے تے رو رو کے آہدی ہے، پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے میکوں نال دیوار۔ یا حسین! صدقے۔ بی بی آہدی ہے، گواری سڑ کے اکبر کوں میکوں جیندا ویر۔ آ ونڄو، آ ونڄو چاچا جی، آ ونڄو ممبر تے، آ ونڄو۔ ہک دفعہ ممبر تے آؤ۔ جی، جی، نوکر آچا۔ او پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے میکوں نال دیوار۔ پراݨی لاکڑی۔ میں صدقے تھی۔ او ہے گواری صدقے علی اکبر کوں میکوں جیندا ویر۔ ہاں، کر چھوڑ۔ او میں کہیں مستور کوں منگدی اچاں، یا میلاد غریب۔ میݙے باپ دی جگہ تے مناسب نہیں پیا تھیندا۔ جی اکھ۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے صدقے تھیواں زوار صاحب، میں صدقے تھیواں، میݙا بھرا آہدے، جی میݙے مولا دھی ٹکائی ہے، ایویں تاں کوئی پتر ای نہیں ٹکیندا۔ پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے میکوں نال دیوار، دیوار کھڑائی ہوئے۔ اوہ گواری۔ میں صدقے تھیواں، پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے میکوں نال دیوار، دیوار کھڑائی۔ اوہ گواری سڑ کے میں کہ جی سر۔ ہائے، ہائے صدقے تھیواں، میں صدقے تھیواں، میݙے باپ دی جگہ تے۔ میکوں آہدن، بیٹا ݙسا انہاں کوں جو ایں کیوں آکھیس جو میکوں نال دیوار دے کھڑائی ونڄ۔ وارث صاحب، بابے ہوݨی فرمیندے ٻیٹھن، اکبر دی بھیݨ سوچا ہوسی، دیوار نال کھڑائی ونڄ، تیݙے بغیر میں کتنا جیوݨا۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار ویݨ کر کے روندے پئے ہو۔ وار باقر حسین۔ او ول جیندے اڳوں پئے جیندے ملسن، ایہا میلاد یتیم۔ او میں ڳئے مستور کوں منگدی آں چادر، میکوں پیکا کفن۔ ہک ویݨ پڑھا چلو یار، ہک ویݨ دوار باقر برکت بھائی۔ بابا جی، تساں جیڑھی ڳل کیتی ہے نا، مولا دی عزت دی قسم، عباس آہدا، جیڑھے ویلے میں فہرست چا کے نا، میں جیلے ہاشمی مین دروازے تے ونڄ کھڑاں، میں ݙٹھا ہے تاں اکبر دی بھیݨ علی اکبر دا ہک سہرا بݨائی ودی ہئی۔ اے انہاں نال لائی ودی ہئی، انہاں نال، انہاں نال لا کے میݙے ٹردی آندی ہئی۔ عباس سوچا، شبیر جیڑھی ڳل کیتی ہے نا، جیندا جیندا ناں چیسیں، اوہا بی بی سوار تھیسی۔ توں ونڄ تے ناں چا۔ عباس آہدے، میں حویلی دے دروازے تے آ کے، میݙے علماں آلے عباس، غازی دا واسطہ ای اگر ہائے کریں، اڄ 29 رجب ہئی، کل 28 رجب دیگر لے، جیڑھا عباس مدینے چ اعلان کیتا ہے، ہائے کریں تاں پڑھاں جا۔ فہرست پڑھ کے عباس آکھے، محمل تے ٻہوے جیندا نام آوے۔ فہرست ہائے کر چھوڑے بھائی، ہائے کر چھوڑے، زندگی ہووے۔ محمل تے ٻہوے جیندا نام آوے۔ مجبور ہاں میں، کوئی رنج نہ تھیوے۔ مجبور ہاں میں، کوئی رنج نہ تھیوے۔ ساݙے نال آوے جیندا نام، یا حسین۔ صدقے، صدقے۔ تساں ثابت کیتا جو اڄ 29 رجب ہے، تہاݙے ہاں چ 28 رجب دے درد ہوئی ہو۔ ماتمی عزادارو، عباس آہدے، میں ݙٹھے تاں اکبر دی بھیݨ ماتم کریندی ہوئی ہے، میݙے ٹری آندی ہوئی ہے، رو رو کے آہدی ہے، چاچا، او میݙا علماں آلا چاچا، تیں اپݨی مرضی نال میݙا ناں نہیں لکھا۔ چاچا، توں چاہویں ہا تاں میݙا ناں لکھ سڳدا ہاویں۔ اللہ گواہ ہے، کاغذ ہتھوں ڈھے ڳیا سی۔ اکبر دی بھیݨ دے قدماں تے گھن کے آہدے، کوئی رنج نہ تھیوے، مستور گھر دی، میں تاں ہاں نوکر، میݙی کیڑھی مرضی۔ کوئی رنج نہ تھیوے، مستور گھر دی، میں تاں ہاں نوکر، میݙی کیڑھی مرضی۔ سکھڑی جو ݙیکھے تے آکھے غازی، اوہا برقع پاوے جیندا نام آوے۔ صدقے تھیواں، صدقے تھیواں، جی ویرو، جی نوکرا۔ تیݙے ٻچڑاں دی زندگی ہووے۔ بابے ہوݨی ٻیٹھے، انہاں دے پتر سامݨے جوان۔ مولا دی عزت دی قسم، اگر کہیں ٻڈھڑے پیو دے پتر دی شادی ہووے، اکثر بیشتر شادیاں گھراں چ ہوندیاں، ایویں نہ سہی۔ اچھا، زندگی ہووے، مولا دی عزت دی قسم ہے، شادیاں گھراں چ ہوندیاں نا۔ ہݨ ہائے کرے نہ کرے، تیݙی مرضی دی